السلام علیکم، میں محمد جمیل، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل چھوٹے منڈے۔ اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، ول شروع کرݨ اڄ دی مزیدار ویڈیو۔ میکوں ایہو تاں ݙسا کیویں جوڑ اے تھیسی، اوئے میکوں ایہو تاں ݙسا۔ میکوں ایہو تاں۔ فائنلی ویور، پاݨی بھر گھدم، پاݨی بھر کے ہݨ ویندے پئے شہر پاݨی ݙیوݨ۔ تے ساݙی ویڈیو پوری واچ کریسو، انشاءاللہ تہاکوں مزہ آسی، ویڈیو چنڳی لڳسی، ساݙے نال جڑے رہسو، بھرا کوں سپورٹ کریسو، جیویں پہلے کریندے رہ ڳئے ہݨ وی اونویں سپورٹ کریسو۔ ویور، پاݨی بھر کے واپسی آندا پیاں، رستے دے وچ وداں ݙیکھ سڳدو۔ تے رکشہ میݙا تھی ڳیا خراب۔ اے پلگ ݙیہدے پیو۔ پلگ اتھوں نا، اے سامݨے اتھوں برش والیاں سائیڈاں ہوندن نا، چوڑیاں او ختم تھی ڳئن۔ ہݨ مستری، ہݨ کیا کرݨا پوسی؟ اینکوں ٹو چین کرݨے، پاݨی فل بھریا کھڑے، لوڈ ہے، رکشہ چھکیندا کہیں کنے نہیں۔ ہݨ ول انتظار کریندے ہیں کہیں دی کوئی آوے۔ تے ول پورا پتہ کہیں دا کائنی جو کوئی نال ٹو چین کر تے گھن ڄلے۔ ݙیکھو وت انتظار کریندے ہیں۔ میکوں ایہو تاں ݙسا کیویں جوڑ اے تھیسی، اوئے میں۔ حافظ صاحب، کیا کریندے پیو؟ نلکے صاف کرݨ عوام دی خاطر۔ اچھا، عوام دی خاطر۔ اے کیا کریندے پیو؟ نلکا ٹھیک نہیں؟ کیا نا یار، ایندا تلے ہو نا یار۔ اے تھی ڳئے، لیک تھی ڳئے۔ لیک تھی ڳئے؟ کتھوں؟ تلے ہی کنے، نالی کنے۔ اچھا، اچھا، تلویں نالی کنے لیک تھی ڳئے۔ حافظ صاحب حصہ رلیندے پئن، حاجی صاحب۔ حاجی صاحب، تساں اپݨا حصہ رلیندے پیو؟ ہاں۔ بھلا کوں ساکوں ٹائم ݙیسو؟ ہاں۔ ہیں، اساں بݨوا گھنوں تہاݙے نال۔ ہاں۔ پکی ڳالھ ہے؟ ہاں، پکی ڳالھ۔ کݙاں ول صاف تھیسی ہے؟